لېكسىيەلىرىمىزنى داۋاملاشتۇرىمىز، ھۆرمەتلىك ۋەتەنداش. بۈگۈن چىسلا 2020-يىل 6-ئاينىڭ 9-كۈنى، ھەپتىگە سەيشەنبە. ئەمدىكى ماۋزۇ مۇنداق. ئامېرىكا ئايروپىلانلىرى ۋە كومپارتىيە ئايروپىلانلىرى ئوخشاش بىر كۈندە تەيۋەن ھاۋا بوشلۇقىغا كىرىپ كەلدى. ماۋزۇلۇق خەۋەر 6-ئاينىڭ 9-كۈنى جۇڭگو نەزەر تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. جۇڭخۇا مىنگو دۆلەت مۇداپىئە مىنىستىرلىكى بۈگۈن مۇنداق كۆرسەتتى: چۈشتىن بۇرۇن جۇڭگو كومپارتىيەسىنىڭ سۇ-30 بەلگىلىك كۈرەشچى ئايروپىلانى بىر قانچە قېتىم، لېكىن قىسقا ۋاقىتقا تەيۋەننىڭ غەرب جەنۇب ھاۋا بوشلۇقى تەۋەسىگە كىردى. تەيۋەن رادىيو ئارقىلىق ئاگاھلاندۇرۇش بېرىپلا قالماي، ھەم رازۋېد ئايروپىلاننى ھاۋاغا چىقىرىپ ئىگىلەش ۋە قوغلىۋېتىش بىلەن تاقابىل تۇردى. ئۇنىڭدىن باشقا، ئامېرىكا ئارمىيەسىنىڭ بىر دانە C-40A بەلگىلىك تېز توشۇش ئايروپىلانى، تىرانسپورت ئايروپىلانى، ياپونىيەنىڭ ھاۋا تىرانسپورت ۋە ھەربىي تىرانسپورت ئايروپىلانى ياپونىيەنىڭ ئوكىناۋادىكى ھەربىي بازىسىدا ئۇچۇپ، تەيۋەننىڭ غەربىي قىرغاق ھاۋا بوشلۇقىغا يېتىپ كېلىپ، تەيۋەن ھاۋا بوشلۇقىنى كېسىپ ئۆتتى. ئىستراتېگىيەچىلەر مۇنداق كۆرسەتتى: ئايروپىلاندا مۇھىم مۇلازىمەت بۇيۇملىرىنىڭ بارلىقى ياكى ئايروپىلاندا سىياسىي، ھەربىي مۇھىم ئەمەلدارلارنىڭ ئولتۇرغانلىقىنى چەتكە قاققىلى بولمايدۇ. مەيلى قانداق سەۋەب بولسۇن، بۇ قېتىم ھاۋادا ئۇچۇش يولى تەيۋەن بىلەن ئامېرىكىنىڭ ئۆزئارا ئىشەنچنىڭ چوڭقۇرلاشقانلىقىنى ۋە سىياسىي ئەھمىيىتىنىڭ ناھايىتى زور ئىكەنلىكىنى كۆرسىتىپ بەردى. يەنە بىر خەۋەر. جۇڭگو كومپارتىيىسى بىلەن قارشىلىشىش، ئامېرىكا دېڭىز ئارمىيەسى ئۈچ دانە ئاۋىئاماتكىلا گۇرۇپپىسىنى تىنچ ئوكيانغا ئورۇنلاشتۇردى. ماۋزۇلۇق خەۋەر 6-ئاينىڭ 9-كۈنى جۇڭگوغا نەزەر تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئامېرىكا دېڭىز ئارمىيەسى ھەپتىنىڭ بىرىنچى كۈنى، يەنى 8-كۈنى، يەنە ئىككى دانە ئاۋىئاماتكىنى تىنچ ئوكيانغا ئورۇنلاشتۇردى. بۇ ئورۇنلاشتۇرۇش ئامېرىكا ئارمىيەسىنىڭ تىنچ ئوكيان دېڭىز يۈزىگە جەمئىي ئۈچ دانە ئاۋىئاماتكا ئورۇنلاشتۇرۇپ، جۇڭگو كومپارتىيەسىنىڭ بۇ رايوندا كېڭەيمىچىلىك قىلىشى بىلەن قارشىلىشىدىغانلىقىدىن دېرەك بەردى. USNI ئاخبارات ئورگىنى مۇنداق خەۋەر قىلدى. ئامېرىكا قوشما شتاتلىرى 7-ئېسكادرونى مۇنداق ئېلان قىلدى. رېگان بەلگىلىك ئاۋىئاماتكا شۇ ھەر ۋاقىت ھەپتىنىڭ بىرىنچى كۈنى ئوكىناۋا ھەربىي بازىسىدىن ئايرىلىپ، ئاۋىئاماتكا گۇرۇپپىسىنىڭ ئەتىيازلىق چارلاش ۋەزىپىسىنى بېجىرىدىغان بولدى. تىنچ ئوكياندا جەمئىي ئۈچ دانە ئاۋىئاماتكا گۇرۇپپىسى ئورۇنلاشتۇرۇلدى. بۇ ئاۋىئاماتكىلار، جۈملىدىن رېگان بەلگىلىك ئاۋىئاماتكىلار گۇرۇپپىسى، روزۋېلت بەلگىلىك ئاۋىئاماتكىلار گۇرۇپپىسى ۋە نىمېز بەلگىلىك ئاۋىئاماتكىلار گۇرۇپپىسىدىن ئىبارەت. ئامېرىكا ئاۋازى مۇنداق خەۋەر قىلدى. روزۋېلت بەلگىلىك ئاۋىئاماتكىنىڭ مۇھىم ۋەزىپىسى فىلىپپىنغا بېرىپ، ئامېرىكا دېڭىز ئارمىيەسى 8-ئېسكادروننىڭ ھەرىكەت ئورۇنلاشتۇرۇشىغا قاتنىشىپ ئۇچۇشنى دەلىللەش ۋەزىپىسىنى بېجىرىدۇ. ئۇنىڭدىن باشقا، نىمېز بەلگىلىك ئاۋىئاماتكىلار گۇرۇپپىسى شۇ ھەر ۋاقىت سائەت 11دىن 30 مىنۇت ئۆتكەندە سانتياگو دېڭىز ھەربىي پورتىدىن ئايرىلىپ، ئوخشاشلا غەربىي تىنچ ئوكيانغا يېتىپ بارىدۇ. جۇڭگونىڭ يېقىندىن بېرى جەنۇبىي دېڭىز ۋە تەيۋەنگە جايلاردا ھەربىي ھەرىكەتلىرى كۆپىيىپ كەتتى. ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ ۋە پۈتۈن دۇنيانىڭ يۇقىرى دەرىجىدە دىققەت قىلىشىنى كەلتۈرۈپ چىقاردى. ياپونىيە گۇڭتۇڭشې جۇڭگو ئارمىيەسىنىڭ 8-ئايدا ھەربىي مانېۋىر ئېلىپ بېرىپ، ياپونىيەنىڭ گۇڭتۇڭشېنىڭ خەۋىرىدە، جۇڭگو ئارمىيەسى 8-ئايدا ھەربىي مانېۋىر ئېلىپ بېرىپ، تەيۋەننى تىزگىنلەپ تۇرغان شەرقىي دېڭىز، يەنى تەيۋەن تىزگىنلەپ تۇرغان شەرقىي دېڭىزنى تارتىپ ئېلىش مەشقى قىلارمىشلار. 8-ئايدا جۇڭگو ئارمىيىسى ھەربىي مانېۋىر بىلەن ئەمەلىيەتتە تەيۋەننىڭ، يەنى شەرقىي دېڭىزنى تارتىۋېلىش مانېۋىرى قىلىپ، تەيۋەنگە تەھدىت پەيدا قىلغان.